هذه القصيدة من الشيخ الشاعر علوي علي العور الرقابي، ويقول فيها: يالله ادعيك باسماك العلا يا كريمان، ربنا ما ان الله رحمته وامتنانه، ذي وضع سبع على سبع من غير عمدان، قال كوني كانت ما طلب حد عوانه، قسم الرزق من عنده بكيله وميزان، لكن اللي في ارضه حاد كفه ملانة، ونزل الحق في صفحات بيضاء وقرآن، ما ظلم حد ولا يرضى الحد بالغبانه، ورسل المصطفى رحمه وقدوه وهدوان، يا صلاتي على روحه وتغشى بدانه. الفتى بن علي الأعور ضوت قلبي يشقان، واشتبح نوم عيني ما لطف في جفانه، ذي بر الدين يتقسم على عدة ديان، كل شعبه يسوق فيها 30 غانه. جاتنا من طريق الشرق والغرب غزوان، شوعي احمر وصهيوني عروق اللعانه، قد عرفته وانا بدوي في شعب خلوان، لا مدارس ولا رصده ولا صيدلانه، ما معي غير عرشه عشب والبيت في الجان، وقطيف الشعر ذي يغزله مغزلانه. والحكومة غبية ياكلها الزعطان، الناس ماشي لهم مبدئ كذب مفجرانه، لا تناقش ولا تبحث ولا ضم تدوان، اللي تما تضور رجوع جنب العدانه. كم صرفنا على الواجب قعش سود ودقان، واصبح الشيء لغير اهله وضاعت لمانه، فاول الوقت قاومنا حكومة بريطان، وانتهى مثل ذي شلوه للمقبرانه، وانتهوا ان قد جانا ربيع وقحطان، وقد الشعب في سكره وفي مبطرانه، وانتهوا ان قد قالوا بدا حرب مران، ما اعترف مقصد اهدافه ولا مصدرانه، ما لباشي حضارات الحضارين ملسان، الكرم في البوادي والكرامة مصانه، انضوا الضيف عشيناه جمع وربعان، وبدا الخصم معنا ذي صحي جنانه، المقبب على الجرم الحد وهرم، يعني نشهد انه برود الكبد لا هي ضمانه، نشهد انه برود الكبد لا هي ضمانه. وانت يا طارش الليلة من شعاب بيحان، حد بين الضياح السود متقابلانه، حد لوعال كانت في اول الوقت ذي كان، لكن انه دوا وقته وروح زمانه، كانت اصحاب من ريدان لا راس قدران، من دعا اخوه ظلوا عند راسه دنانه، وانه اليوم راحوا واصبح النوب ذبان، والصقور صبحت غربان متناقبانه، ليش الوقت رديت القديين عوجان، تقلب العود يا ندران سجه سنانه، ليش الوقت رديت القديين عوجان، تقلب العود يا ندران سجه سنانه، احيا الوقت من ذا زجه سنانه، احيا الوقت من ذا العمرده والتعيثان، ما يحن مظل على صرف ميلوانه. صارت الناس في الدنيا قطب مثل نقمان، كل واحد لحاله نات في الهندوانه، ذاك شارد وذا ناقد وذا ياتون، وما نصبح الحب ماشي ذي عشاء في الجيرانه. وانت يا طارش يبكر مع صوت لذان، حين تسمع نسيم الصبح هز الغصانه وتقطب شعاب خفره، ذي مع راس قطنان بلها من مثار الصيف، فول حيانه والملاجم وسوادي وقيفه وكومان، وشطر الخط الايسر والمسافي جحانه. واصبح العاصمة ذي فوقها ارتلوا عيبان، امنا كلنا لشهد لها بالحضانه، والقيادة حكيمة بعدها جيش دحان، والقبايل رزات الجيش بندق وزانه، والقيادة علي ذي ربته بنت سنحان، والله انغاب ما واحد وقع في مكانه، والله اللامعي منه وظيفة ولا اسكان، لكن انسان قاسي ما يجي في الليانه، وركب الباص ذي مكتوب فيه الرويشان، يحمل الكرت والتصريح فوق الضمانة، مر حجه وصبية والسواحل وجيزان، ما اقدر احصي، مر حجه وصبية والسواحل وجيزان، ما اقدر احصي مناطقها، فلانه فلانه واو مكة حماها من عبث كل شيطان، اسأل الله يحفظها من انسه وجانه، قل سلامي على اصحاب المدينة وبدوان، كل ما ثور الجاه ومشنت ميزانه. والتحية لعبد الله ومن له سلطان، هم يا اخوتهم واولادهم والبطانه، آل عبد العزيز، آل عبد العزيز أهل الفضيلة والأحسان، بيت معروف ما حد ينكره من حسانه، خصهم من شق الريمان والعود أحفان، والشذاب النطيف حضان، والضيمرانه ما عنيت الملك من شان مده عطوان، لكن الأب ما يكفل ولد من حنانه. مطلبي يسمحوا له اليمن من بريمان، أهون القبر منه والحنط والكفانه، لا يبون الجيل عقرب حرج وقعدان، واسمحوا واصفحوا لا شي علينا إدانة، والنشي عندكم جبتوه من غير نقصان، نشي عندنا ماهل عليكم بيانه، لو الجيبه سلف للجيب من باب دكان، ما وعانا قده مخروق ما فيه عانه، والنشي فيه قد كوده يقع على الجغمان، ذيك لو رزقنا وخلوا علينا الخزانة، ناس ما كنهم منا هنا ناس جلدان، الله اكبر عليهم ما بهم الا دانه. كل ما قلت خذهم وان ما عاد شيبان، كم لي يهتف وكن يقول يا دان دانه، وانت هرجوك يا جندي على الامن سهران، القوانين تمشي باللطف والزكانه، لا تكبر على عامل ملطخ برغدان، يقصد العيش ما له في السياسات خانه، احسب اخوك مثلك ما هل الثوب وسخان، يوم شغله على البويات والجاز خانه، والتكب الردئ قد ما ربح بو عديان، من يقول ذاك الوجه حدز قرانه، وانه الملك قد شله وحطه سليمان، واصبح الملك للفرد الصمد جل شانه، والملايين والمليار تكملوا الاطنان، والنبيين قد ساروا وكم من قرانه، وانتهوا قوم حمير ذي بنوا الارض بنيان، والجسور انتهت ذي شيدوا الطيانه. اتقى الله يا ابن ادم تواضع وعرفان، والتسامح فضيلة وتسرع جبانه، يا عتيبي وحربي يا قرشي وغمدان، يا مطيري وزهراني وذي معرفانه، يا قبايل جنوب المملكة عز الوطن، عاد شي سلف ولا عرف ولا فطانه. يا دواسر ويا السهل يا قوم نجران يا قبل نجد، لا ترضانا بالأهانة، والبلد واحدة والدم واحد والألوان واللغة واحدة، ثم السنن والديانة. والله هم بعدكم مني زرب بالأبدان، لا رضعتكم يهودية ولا بين يانه، لا رضعت لا قال والله هم بعدكم مني يزرب بالأبدان، لا رضعتنا يهودية ولا بين يانه. نشهد ان اليمن واهله نشامه وشجعان مع الفقر والطاروسنا اليمانه. والنبي عندكم ما عندنا الا بن علوان، والحرم عندكم والكعبة هم الركانه، والحرم عندكم والكعبة هم الركانه، ولا بالحج ما هلا اشتريناه بثمان، وان ماشي ثمن ماشينا في كيانه، ما تبشينا حتى من الذنب غفران الله الحاد. وش ذا الحسد وش ذا الوحانه؟ واحد الصف يا اخو فيصل ابدا من الان، ما لنا مصلحة في التفرقة والانانه يا جبل. يمن اهل الخوف لا جات ذلان، فيه مرعى وفيه الماء وفيه الحصانة، والمياعيد مرفوضة. شوف الوقت قد حان، ما ترى الوحش خلف الدير، مش في بدانه لم خالي بطاشه طويلة وحجنان، قد خذ الصقر صباح كافته في ثبانه. يا اسد سوريا يا جيش الاردن ولبنان، يا جزائر والسوداني ومصر الكنانه، نصر يا مصر يا جيش العرب جيش دحان، اضرب العدو ضربه قاضيه في متانه، قرحوا ذا البنادق لمتها هذا الاشحان، والغنم يفترس هالذئب معزاه وضانه. احمي تاحمثني من صداقة مريكان ذي على ساحة الاسلام، خيم دخانه وطلب المعذرة في قول انزان وانشان انشان وانزان انفتر يارده، وانطف حد البنانه وانجل يافعي. لو بايغني بالالحان الرجل معروف متفوق على اهل الفنانة، واختم القول بالله والنبي طول الزمان، ذي طلع ليلة المعراج راكب حصانه، وصله ساحة القدرة على اثنين جنحان، استوى فوق سطح العرش وقلع عنانه. اللهم صل وسلم عليه. اللهم صل وسلم عليه.